ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. хуш омадед ба канали мо. Видеои имрӯзаи мо тайёр кардани хлеб. Як намуд хлеб тайёр мекунем. Хлеби гирд. барои хлеби мо чӣ дар кора? намак, шакар, камакак шакар, оби гарм, орд 500 грамм, орд ва албатта хамиртуруш. сар мекунем ба тайёр кардани оба мерезем. намак, шакар мекунем. навбат ба хамиртуруш. хамиртуруша об мекунем. мегзарем ба орд. ордамо бехта ба хамир мекунем. خمیر میکنیم. دوستان گرامی، این خمیرمو خیلی دیم. خمیر باید هم سوس بیاید. چقدر که میبینید در ویدیو باید خمیر هم خیلی سوس بیاید. خمیر را تیار کردیم. مدت نیم ساعت دمش میدیم تا که پس رسید راستش میکنیم. دوستان گرامی، این خمیر ما را رسیده. روز میگذاریم با رسکنش. ما برای تیار کردن خمیر باید که بالای استول کاریمون ارد پاشیم، برای اینکه خمیر ما به حد سوسته. به حد سوسته. برای که خمیر در دستمون نچسبه، دستمون ارد میکنیم. خمیرمون تنک میکنیم.
خمیرمون بهت سوسته. که گشته جمعش میکنیم. رنگ کندر جمعش میکنیم. من میخواد باید چی جمعش میکنیم. میخواد کلا کردنش میگیریم تا که خمیرمون جمع بشه. خمیرمون به حد سوسته. خمیرمون تیار شد. گرفتیمش در پرگامنت بالاش آزی با سلفان روغن مردگیم بالای سلفان مونه تا که خمیر مونه چست بالاشو با سلفان محکم میکنیم در مدت 30 دقیقه. بعد 30 دقیقه میپزیمش انشالله. دوستان گرامی این خمیر ما را مدت 30 دقیقه دم گرفت. ما یک 10 دقیقه شد دخوفکه را گیران کردیم. لیست در درونش ماندیم تا که گرم شده بیسته. باز ما خمیر تیار شدگی را میگیریم در لیست میمونیم بعد میپزیم. این خمیر ماندن در لیستی تسبون. نکه ما را چکار میکنیم موزی میبریمش. چهار تقسیمش میکنیم. دوستان گرامی ما در این لیست مایدک او گرفتیم. تگ خلیبمون او میمونیم. بعد دمی گفتی روسا که ودینای پرده خلیب ما تیار میشه. تا آبی گرم میمونیم. بالا خلیب هم میمونیم. موزی ما موندنش هم نشون میدیم. این ما آبا موندیم. موزی خمیر ما میمونیم. این خلیب بریدیم بالا شد. چقدر شد خلیب میمونیم. دوستان گرامی انا خلیب ما تگش اوای اوی گرم شدگی ریختم تگش دالیست بالا خلیب ماندیم در درجه 235 دقیقه بعد تیار میشه انشالله. دوستان گرامی انا خلیب ما هم تیار شد. پشت نشون میدم گرمای پشت پیشش ما بالاش میپشونیم تا خنکشیدنش خنکشی بریده درونش نشون میدیم.
دوستان گرامی نخلیپی ما رو خنک شد باز میبریم در اونجا میبینیم خرستیاشی نه در اونجا بینیم Şkanışı bu. Hep şkanışı şun çiçeği. O yüzden. دوستان گرامی من تیار کردم اینجا خلیب مونه در اونجا بینیم خیلی با همه دوستان گرامی ویدیو این روزای ما تمام شد با شما خداحافظی میکنیم خدا نگهبان همه ما و شما خیلی تا ویدیوهای آینده Обязательно подписаться канал, лайк обязательно, зангылары паш канал. И хай.